ہنج دی میت سجا کے پلکیں تے، درد مونڈھے بدلدے رہ ویندن۔ مونجھا نہ تھی غریب دے گھروں، اے جنازے نکلدے رہ ویندن۔ جی سڄݨو جناب، پروگرام تاݨ سڄݨیں دے نال تہاݙا اپݨا میزبان عبدالرزاق زاہد۔ عبدالرحمن خان بلوچ مدنی چوک توں ساݙے پروگرام دا حصہ بݨے تے علی حسن ڈی جی خان توں اے وی ساݙے پروگرام دا حصہ بݨے۔ جناب شان کھاڑک مظفر گڑھ توں ساݙے پروگرام دا حصہ بݨے، محبتاں ونڈائے نے۔ یارو موڑ ڈی جی خان توں محمد حنیف فردانی وی ساݙے پروگرام دا حصہ بݨے سئیں۔ محبتاں تہاݙیاں، تہاݙا پیار، تہاݙا خلوص۔ تے رزاق بلوچ پتنی والے چوک توں وی ساݙے پروگرام دا حصہ بݨے سئیں۔ جی سڄݨو، اساں گھندے ہیں اپݨے پروگرام دی کال، ݙیہدے ہیں کال تے کیڑھے دوست ہن ساݙے نال۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام۔ سئیں اپݨا ناں ݙسیسو سئیں۔ کیا حال ہے سوہݨا سئیں؟ اللہ دا کرم ہے، تساں سݨاؤ، ٹھیک ہو، خوش ہو؟ اللہ دی مہربانی ہے سوہݨا سئیں، ٹھیک ٹھاک۔ بارش دیاں چساں چیندے ٻیٹھے ہو؟ اللہ مزے لائی ٻیٹھے ہیں۔ کوٹھے دے اتے چڑھ کے تے کال ملائی، نہ تے کال تیری ملدی نہ۔ او تیݙی آ، کوٹھے تے چڑھ کے؟ دیکھو میں تے کاکا کوٹھے دے اتے ملائی تے بس قسمت نال ملے، گھنٹہ تھی تے ٹرائی کرݨے پئے دا کہ کافر نہ جلدے۔ یار توں تاں وݙی محنت کیتی ٻیٹھیں سوہݨا۔ ݙسا فرمائش ݙسا۔ چلو، اے گانا تیرے ناں دا پئی سوہݨا۔ اے ہݨ لایا۔ اے ݙیکھ، ݙیکھ سݨ ہݨ۔ جی۔ ہاں، ہاں، ݙے۔ چھاں ڳلینیں دھپ تھی ویسوں۔ انت اندھارے گپ تھی ویسوں۔ لفظ لباں توں رسدے ویندن، ہک ݙینہہ ݙیکھیں چپ تھی ویسوں۔ تانگھ تن دی رقیب تھی ڳئی اے، مونجھ من دا نصیب تھی ڳئی اے۔ سکھݨی کھل دی وی بھیک نئیں ملدی، کل خدائی غریب تھی ڳئی اے۔ اتے اپݨے خوبصورت آر جے، خوبصورت انسان، خوبصورت اداکار، گلوکار سئیں کاشی بلوچ دے ناویں ہک قطعہ کہ وسدے وقت ونڈارے کیتن۔ کاشی سئیں، وسدے وقت ونڈارے کیتن، ساݙے بکھے تس آ ڳئی اے۔ اپݨے رنگیں رنگ ݙتا ہے، واہ واہ سانول چس آ ڳئی اے۔ میسج۔ جی سڄݨو، ملک اعظم رحیم یار خان توں ساݙے پروگرام دا حصہ بݨے، انہیں محبتاں ونڈایاں۔ سرکار پروگرام سݨدے ٻیٹھے ہیں، چس آندی پئی ہے، محبت ہے سئیں تہاݙی، تہاݙا پیار، تہاݙا خلوص۔ اتے ابھے والی پارٹی کوں وی سلام ݙتو نے جناب ملک ساجد جویا۔ اتے اپݨے پیارے دوست جام راشد سئیں کوں وی سلام ݙتو نے۔ اتے دانش راجہ، انیس تے سجاد، ماجد، نوید۔ جی ملک اعظم سئیں، تہاݙیاں محبتاں، تہاݙا پیار، تہاݙا خلوص ساݙے نال نال۔ ہݨ ݙیہدے ہیں ساݙے نال کیڑھے سڄݨ ہن ساݙے کول کال تے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اقبال بھائی، کیا حال ہے؟ ٹھیک سوہݨا سئیں، اللہ دی مہربانی ہے۔ خیریت میں، بچے ٹھیک ہیں سر؟ سوہݨا سئیں، ٹھیک ٹھاک۔ کون سئیں؟ جی، سر، پیراں دے اتوں وستی علی خان۔ سݨا سائیں، کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ الحمدللہ سر، شکر ہے، خیر ہے۔ سائیں، موسم ٹھیک ہے تہاݙے پاسے؟ موسم سوہݨا پیا، سوہݨی۔ اچھا۔ سوݨی پاتی پئی وے، بھا کائنی وے ٻالی پئی؟ اے یار، اے تاں چنڳا کیتے وے، چلو اے وسم ڳئی ہے نا۔ اے صحیح ہے، چلو ٻلدی کونی پئی۔ اوکھ سائیں، اوکھ۔ یار، اتنا کافی ہے، او تک ہووے جتنا اپݨے ہتھ سیک سڳو، ٻنھے توں سیک نہ ونڄے۔ کیا فرمائش کرو، کیا آکھݨا چاہسو سوہݨا؟ سائیں۔ واہ واہ، واہ واہ۔ جی سائیں۔ واہ۔ واہ واہ، واہ واہ۔ واہ۔ واہ واہ، بہت خوب، بہت خوب۔ سائیں۔ سائیں، انشاءاللہ۔ کوشش کرݨا سائیں، کوشش کرݨا۔ جناب، تہاݙی محبت، تہاݙا پیار، تہاݙا خلوص، اتے میݙا دل آہدا پیا میں وی تہاکوں ہک قطعہ سݨا ݙیواں۔ کندھیں تے کاغذیں تے کریندا ہے شاعری، میݙے اداس گھر دا اندھارا ادیب ہے۔ محسن ہجر دی رات کوں ہنج دی زکوٰۃ ݙے، اے بے سہاڳ رات ازل دی غریب ہے۔ جناب، تہاݙی محبت، تہاݙا پیار، تہاݙا خلوص۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ ملتان توں رانا افضل نون ٻولیندا پیا۔ کیا حال ہے سوہݨا سائیں؟ سائیں، ݙاڈھا سوہݨا ہے، افضل اللہ دی رحمت۔ پروگرام ٻیٹھا سݨاں، تہاݙا ڳالھ اے ہے کہ میݙے ہاں ٹھاری ویندی ہے۔ ہاں کوں؟ ٹھاری ویندی ہے۔ ہاں کوں سمجھ نہیں آئی، ماری ویندن، ٹھاری ویندن؟ ٹھاری ویندن، ٹھاری ویندن۔ اچھا، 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 ٹھاری ویندن۔ اگر آہدے ہاوے نا ماری ویندن، میں پروگرام بند کرݨا پیا ہامی۔ نہ، نہ، اے ڳالھ نہ کرے۔ میݙے دل دا چانݨ ہو۔ او سائیں، سائیں، سائیں۔ آہا ہا ہا۔ ہاں۔ سائیں۔ واہ۔ ہاں۔ واہ۔ اگر انسان صبر ہی کرے، ول برداشت ہی کرے۔ بالکل۔ ہاں، بالکل، بالکل، بالکل صحیح۔ اور ہک ماہیا سݨو میݙے کولوں۔ ہاں، سݨاؤ۔ رتے لال پٹولے نی۔ رتے لال پٹولے نی، لمبیاں جدائیاں والے نی، کتھوں ونڄ ڳولے نی۔ آہا، واہ، واہ، واہ۔ یار، ہک رنگ شوخ گلابی مکھڑے دا، ساݙا یار گلاب توں گھٹ کینی۔ اوندی چول دیاں ریساں مور ڄلن، اوندی چال چناب توں گھٹ کینی۔ ہاں، واہ، واہ، واہ۔ بھانویں اپݨی غربت تے کہیں خان نواب توں گھٹ کینی۔ اوکوں روز آواز میں پڑھدا ہاں، میݙا یار کتاب توں گھٹ کوئی نی۔ واہ، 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 واہ۔ ملتانی جھولا، محمد آل جامع، ہک پل گوبھی تے ہک پل ہرنولی جائے۔ صاحب، میݙی جند، اپݨا قطعہ سݨا کے ڳئی، ہݨ میݙا وی سݨ چا۔ ساکوں ساݙے اپݨے بیگانے سمجھدن۔ ساکوں ساݙے اپݨے بیگانے سمجھدن۔ ساݙے درد کوں بس فسانے سمجھدن۔ کیا بات ہے، فسانے سمجھدن۔ اے ݙکھڑے سݨائے کر توں ڳالھیں کوں راول، دیوانے دیاں ڳالھیں دیوانے سمجھدن۔ واہ، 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 اللہ تہاݙی ہجرت دی عمراں کرے، تساں جوانیاں ماݨو۔ سئیں، تہاݙیاں محبتاں، تہاݙا پیار، تہاݙا خلوص۔ سئیں، سئیں، محبتاں دا بہت مہربانی۔ نہ، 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 ایویں نہ آکھ یار، ڳنے دا رس نہ آکھ۔ مہربانی۔ ہاں، محبت، پیار سئیں، بہت مہربانی سئیں، بہت مہربانی۔ تساں ساݙے نال آئے ہو، ساݙا پیار ودھایو۔ تانگھ سڄݨیں دے نال اپݨا میزبان رزاق صاحب۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر، کیا حال ہے سر؟ ٹھیک سوہݨا سئیں۔ سر، فیاض احمد بھٹو ڳالھ کریندا پیا، رولا آلی توں سئیں۔ سوہݨا بھرا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ اللہ دا شکر ہے سئیں، دعاواں چاہیدن۔ کیا حالات ہن موسم دے سئیں، رولا آلی دے؟ موسم ماشاءاللہ ٹھیک ہے، سویر دی بارش تھیندی رہ ڳئی ہے۔ اچھا سئیں۔ تے میں تہاݙے پروگرام دے حوالے نال کجھ ڳالھ کرݨا چاہساں۔ جی کرو، بالکل۔ ماشاءاللہ، ٻہوں سوہݨا پروگرام کریندے ٻیٹھے وے اور اوپننگ we تہاݙی ٻہوں سوہݨی ہے۔ سئیں۔ میں اے آکھݨا چاہساں، جیویں ماشاءاللہ اوپننگ سوہݨی آئی نا، صحیح۔ ایویں ہی ہک ٹاپک بݨ ڳیا ہئی، اوں ٹاپک تے تھوڑا لسنر کوں آوݨ ݙیو ہا۔ صحیح۔ تاکہ ڳالھ کرے نا، اوں ٹاپک دے حل تے پہنچے نا۔ صحیح۔ تے میرا آکھݨ دا مقصد اے ہے کہ تھوڑا جیہا لسنر کوں ٹائم ݙتا ونڄے ذرا۔ صحیح۔ تے ٹاپک دے لحاظ نال میں ڳالھ کریساں۔ جی۔ عمر دے لحاظ نال۔ جی، جی۔ گھوڑا ہے، گھوڑا۔ او جیلے بھڄدے نا، صحیح۔ اوکوں نہ زندگی دا پتہ ہوندے، نہ موت دا پتہ ہوندے۔ ایویں ڳالھ ہے، بالکل ایویں ڳالھ ہے۔ نہ اوکوں ہار دا پتہ ہوندے، نہ اوکوں جیت دا پتہ ہوندے۔ صرف اوکوں ݙر، صرف اوکوں سانٹے دا ہوندے، جیڑھا اوکوں مالک مریندے۔ صحیح۔ صرف گھوڑے کوں اے پتہ ہوندے کہ میکوں مالک اپݨا صحیح رستے تے گھن ویسی۔ صحیح۔ اور ایویں ہی انسان کوں سمجھݨا چاہیدے۔ اللہ پاک ساکوں ݙکھ مصیبتاں جیڑھیاں ݙیندے، ساکوں اوندے تے صبر کرݨا چاہیدے۔ صحیح ڳالھ۔ تاکہ ساکوں وی اللہ پاک ساکوں صحیح رستے تے گھن کے ویندا پیا ہوندے۔ بس آکھݨ دا مقصد ایہو ہے کہ صبر کرݨا چاہیدے انسان کوں، ہر مشکل ہے، ہر ݙکھ تکلیف ہے۔ بالکل سوہݨا سئیں، بالکل۔ غموں کی راہ پر سکون سے چلو۔ غموں کی راہ پر سکون سے چلو کہ یہ راستہ اللہ کے قریب کر دیتا ہے۔ واہ واہ، واہ واہ، واہ واہ، بہت خوب۔ اور میں آخر تے اے آکھݨا چاہساں، اور سمجھݨ والی ڳالھ ہے، زندگی ایک ایسا پودا ہے جو زمین میں اگتا ہے۔ صحیح۔ زندگی ایک ایسا پودا ہے جو زمین میں اگتا ہے اور پھل زمین کے نیچے ملتا ہے۔ سوہݨا سئیں، تہاݙا محبت، ساݙے پروگرام دا ویلا وی نزدیک لڳا ودے۔ اتے شان لوہار سئیں ساݙے پروگرام دا حصہ بݨے۔ محمد سلیم گرماݨی، قصبہ گرماݨی توں، انہیں وی ساݙے نال ونڈیاں محبتاں۔ دوستو، ہݨ آخری کال گھندے ہیں، ݙیہدے ہیں کیڑھے خوش نصیب سڄݨ ساݙے نال۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی سوہݨا سئیں، کیا حال ہے جناب؟ ٹھیک بھائی جان، فضلوں کا نمبر ملا، ملا، سب صاحبہ نمبر۔ جانیاں، ہݨ مل تاں ڳئے، چلو۔ جی، جی۔ کیویں سئیں؟ یار، ایویں نہ آکھ نا۔ نہیں، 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 توں اوکوں کھلی چھوٹ ݙیندا پئیں یار، جتھاں ونڄ لا، ساݙا اللہ وارث ہے۔ مرضی ہے تیری۔ صحیح۔ ضرور سئیں، ضرور، بالکل، بالکل سئیں۔ ہݨ تاں میرا ٹائم ختم تھی ڳئے، نیکسٹ آوݨ والے جمعرات آوݨ والے پروگرام تے پہلے پہلے ڳاوݨا تاں کوئی ایہو سݨویساں۔ یار، مہربانی کرو، تھوڑا بہت سݨواؤ سئیں۔ صحیح، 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 بالکل، بالکل سئیں، بالکل سݨیندے پئے ہیں۔ جی سڄݨو، تانگھ سڄݨیں دی، ویلھا وقت اخیر کوں پڄیا۔ اپݨے میزبان عبدالرزاق زاہد کوں ݙیسو اجازتاں۔ زندگی رہی تاں ول آوݨ آلے خمیس 8 توں 10 تہاݙا ساݙا سانگا تھیسی۔ اچھا خانہ خیر پئی ہووی، بس مکلیندے پئے ہیں، ویندے پئے ہیں۔ اچھا خانہ خیر پئی ہووی، بس مکلیندے پئے ہیں، ویندے پئے ہیں۔ نال دعا دے یاد رکھیں، اے یاد ݙیویندے پئے ہیں، ویندے پئے ہیں۔ یاداں سمجھ قرآن دے ورقے، سانبھ رکھیندے پئے ہیں، ویندے پئے ہیں۔ طارق یار سلام اخیری، نوڑ کریندے پئے ہیں، ویندے پئے ہیں۔